سلام بینندگان ارجمند. امروز پنجشنبه 29 ینور شما را با دیدن برنامه خبری و تحلیلی اخباری آزادی دعوت میکنیم. خبرهای تازه ترین از تاجیکستان و جهان در 15 دقیقه بعدی پیشکش شما میشوند و حالا ببینیم موضوع اساسی این نشر از چه قرار است. سفارت تاجیکستان در برلین اظهارات مخالفین درباره فعالیت‌های بیرون از وکالت و عهده‌داری‌های دیپلماتی کارمندانش را حرف بی‌دلیل و خنده‌آور نامیده است. در حالی که کشاورزان ازبکستان از مصادره زمین‌هایشان به نفع چین شکایت دارند، در تاجیکستان وزیر کشاورزی به حق انتخاب آزاد دهقان در کشت زراعت تاکید می‌کند. ممکن نیست. دهقان در انتخاب این یا آن زراعت آزاد است. وزیر انرژی تاجیکستان وعده داد که در میانه‌های فوریه با آغاز ماه رمضان محدودیت در تامین اهالی با برق سبکتر خواهد شد. یک گروه نمایندگان فعالان سیاسی و مخالفان تاجیک در خارج با نشر اظهارات در فیسبوک امام‌الدین ستارов سفیر تاجیکستان در برلین را به آن متهم کردند که به فعالیت‌های بیرون از وکالت و عهده‌داری‌های دیپلماتی دست می‌زند. پناهندگان تاجیک و مخالفان از آن نگران بودند که این گونه فعالیت‌ها بود و باش و امنیت آنها را زیر خطر می‌گذارد. ادعایی که به گفته یک نماینده سفارت بی‌دلیل و خنده‌آور است. میرزا نبی خالقزاد گزارش می‌دهد. گروهی از فعالان سیاسی و مخالفان حکومت در یک مراجعه‌نامه باز امام‌الدین ستارov سفیر تاجیکستان در آلمان را به آن متهم کردند که به فعالیت‌های بیرون از وکالت و عهده‌داری‌های دیپلماتی دست می‌زند. ادعایی که به گفته یک نماینده سفارت آلمان بی‌دلیل و خنده‌آور است. در این مراجعه‌نامه باز به نام وزیر امور خارجه آلمان که روز 28 ینور در فیسبوک نشر شده است، 13 نفر از جمله محمد اقبال صدرالدین، یکی از منتقدان تندلحن حکومت تاجیکستان، شراف‌الدین گدایف رهبر جنبش اصلاحات و رشد تاجیکستان، عبدالستار بابایف فعال سیاسی و مهمانشاه شریفزاده از جامعه شناسان مقیم خارج امضا گذاشتند. در مراجعه‌نامه ادعا شده است که یکی از وظیفه‌های سفیر جمع‌آوری معلومات درباره شهروندان تاجیکستان از جمله مخالفان سیاسی و فعالان آزادیخواه است که اکثریت در آلمان و دیگر کشورهای اروپا به مثل لهستان یا پولش زندگی می‌کنند. به گفته مؤلفان مراجعه‌نامه این گونه فعالیت می‌تواند به امنیت پناهندگان و شهروندان تاجیکستان در آلمان تهدید ایجاد کند. در این نامه دلیل مشخصی راجع به فعالیت‌های غیر دیپلماتی سفارت تاجیکستان در آلمان آورده نشده است، ولی دلشاد شریپوف یکی از مؤلفان مراجعه‌نامه گفت که این گونه دلیل‌ها را در دست دارند. در واکنش به این مراجعه‌نامه نماینده سفارت تاجیکستان در برلین ادعاهای مؤلفان مراجعه‌نامه را بی اساس نامید و گفت ما نه وزارت کارهای داخلی هستیم، نه امنیت هستیم، نه دیگر. ما دیپلمات هستیم، کارگران وزارت کارهای خارجی. مصاحب رادیو آزادی گفت که وظیفه دیپلمات‌های سفارت کار با هموطنان است، حمایت حقوق هموطنان است، این وظیفه ما می باشد. و افزود ما با هموطنان رابطه خوب داریم، این چی بدی دارد؟ بحث ویران نمودن زمین گندم و در جای آن کشتی مجبوری پخته از موضوع اساسی نشست خبری وزیر کشاورزی تاجیکستان بود. این مسئله از آنجا داغ است که همه ساله گروه‌های از پختکاران شکایت می‌کنند که نمایندگان حکومت‌های محلی آنها را مجبور می‌کنند تا در زمین‌هایشان پخته بکارند. قربان حکیمزاده وزیر کشاورزی تاجیکستان امروز در نشست خبری نهاد زیرتابه‌اش گفت از چنین تجربه‌ها خبر دارد و با عمل مقامداران راضی نیست. تفصیلات در گزارش همکارانم علیشیر ظریفی و شهلا عبدالله. مفهوم همین رو فهمونند، نه اینکه در ماه اپریل و مای رفته زمین وای رو چپا کردن. قربان حکیمزاده وزیر کشاورزی تاجیکستان تصدیق کرد که از تخریب کشتی گندم در بعض شهر و ناحیه‌ها برای کشتی مجبوری پخته آگاه است. او روز 29 ینور در نشست خبری در دوشنبه گفت که این مسئله را بعد از رسانه‌ای شدنش تحت نظر گرفته است و بررسی می‌کند. خاله بیغمی بی اعتباری میکنن، میگردن بعد ماه اپریل میشد میبینن که زمین رو بند است، بعد ضربه به دهقان بازار دهقان رسونده. چون این کارها ما معلومات داریم در بعد شهر و ناحیه تو حتی میدان گندم یا میدان زراعت خوراک چارا رو ویران کرده پخته کردگیشون هم هستند. این فاکتور هم هست. وزیر کشاورزی همکاری بیشتری متخصصان، عالمان و مسئولان را با دهقانان مهم دانسته گفت که در محل و جماعت‌ها به دهقانان فهمانند کمک کنند، نه در ماه‌های اپریل مای رفته زمین‌های کشتی آنها را چپا کنند. این ضرر به اقتصادیات خودی هم محل و هم ضرر به دهقان و علاقه این میداد که به حالتی
اقتصادی و اویلی و ما ضرر میرسانیم. ممکن نیست. دهقان در انتخاب این یا آن زراعت اون آزاد است. маҷбур кардани деҳқонон ба кишти пахта борҳо боис ба нигаронии баъзе аз кишоварзон шудааст. дар гузашта деҳқонон аз он шикоят мекарданд ки бо назардошти харҷи зиёд ва даромади ками пахта дар кишвар ба кишти дигар зироатҳо рӯ оварданд. хай хоҷаги деҳқониҳо ба ман пахта бикорен гуфт заминое ки алаф корида будем ман вайрон кардем амар ҷоишта пахта кордест. дар вазорати кишоварзӣ гуфтанд барои вайрон кардани замини кишт мақомот бояд ба деҳқон ҷуброн пардохт кунад, вале шарҳ надоданд ки барои чунин амал зиёни деҳқоне ҷуброн шудааст ё касе аз масъулон барои ин ҷазо дидааст ё не. бинобар иттилои расмӣ соли сипаришуда дурнамои ҷамъоварии пахта иҷро шуда ҳаҷми истеҳсоли он бештар аз 390 000 тоннаро ташкил додааст. бо ин вуҷуд нигарониҳо аз рушди сусти соҳаи пахтакорӣ, ҳосилу коркард ва пешниҳоди имтиёз ба пахтакорон миёни коршиносону деҳқонон садо медиҳад. ҳоло ҳукумати Тоҷикистон дар робита ба рушди соҳаи пахтакорӣ мехоҳад 2 санад қабул кунад ки ба иттилои расмӣ дар ин санадҳо сабукӣ ба пахтакорон ва ҳалли дигар мушкилиҳои соҳа пешбинӣ шудааст. маълум нест чунин санадҳо то куҷо метавонад ба рушди пахтакорӣ мусоидат кунад. фишор ба кишоварзон ба виҷа дар бахши пахтакорӣ дар ӯзбекистони ҳамсоя ҳам дида мешавад. деҳқонон дар вилояти Андиҷон, шарқи ӯзбекистон мегӯянд, кормандони мақомоти маҳаллӣ онҳоро маҷбур мекунанд ки заминҳои худро дар ихтиёри ҳукумат вогузор кунанд, вале баъдан заминҳоро ба сармоягузорони чинӣ иҷора медиҳанд. дар ин кишвар як ниҳоде таъсис ёфтааст ки ба гирифтани замини кишоварзон ва ба иҷораи ширкатҳои чинӣ додани онҳо машғул аст. бахши ӯзбекии радиои озодӣ дар ин бора таҳқиқе анҷом додааст ки хулосаи онро ҳамкорам Муъмин Аҳмадӣ пешниҳод мекунад. бале, даҳо кишоварз дар ӯзбекистон ба бахши ӯзбекии радиои озодӣ шикоят карданд ки заминҳои кишти онҳоро маҷбурӣ мегиранд ва ба ширкатҳои чинӣ медиҳанд. мақомоти ӯзбекистон таъкид мекунанд ки аз касе заминро маҷбурӣ барои додан ба чиниҳо ё дигар сармоягузорон нагирифтанд, балки сокинон қонунан худашон заминро ба ҳукумат бозпас месупоранд. аз ҷумла деҳқонони Андиҷон ки ба парвариши пахта, сабзавот ва мева машғуланд гуфтанд ки шабона кормандони ҳукумати маҳаллӣ назди онҳо меоянд ва бо фишору таҳдид аз онҳо мехоҳанд барои даст кашидан аз истифодаи манбаи ризқу рӯзии хонаводаашон ба санадҳо имзо гузоранд. зоҳирҷон ғафоров раҳбари як хоҷагии деҳқонӣ дар ноҳияи Қурғонтепаи водии Фарғона аз ҷумлаи онҳое будааст ки ба гуфтаи худаш заминро маҷбурӣ аз ӯ гирифтанд. ӯ нақл кардааст ки ӯро ба ҳукумати ноҳия бурда маҷбур карданд ки аз заминаш даст кашад. ин деҳқон гуфтааст ки мақомот гуфтанд ӯ аз истифодаи об қарздор аст ва бо ин далел дигар ҳақ надорад соҳиби замин бошад. моҳи сентябри соли 2025 вақте ӯ ба идораи ҳукумати маҳаллӣ рафтааст, ба ӯ гуфтанд ки заминро ғайруқонунӣ истифода бурдааст ва онро гирифта ба чиниҳо иҷора доданд. ғафоров гуфт ин ҳарф дурӯғ аст ва ӯ тамоми санад барои истифодаи заминро дар даст дорад. аз ҳамкорам пурсидам ки оё дар ин таҳқиқ ишора шудааст ки чаро замин ба ширкатҳои чинӣ дода мешавад? бале, ширкатҳои чинӣ дар ин заминҳо аслан пахта кишт мекунанд. албатта чин яке аз бузургтарин сармоягузор дар ӯзбекистон аст ки даҳҳо лоҳияро дар ин кишвар маблағгузорӣ мекунад, аммо ҳузури афзояндаи ширкатҳои чинӣ дар ин кишвар деҳқонони маҳаллиро нигарон кардааст. заминҳое ки деҳқонон рӯзии худу хонаводаашонро аз он меёбанд ба ширкатҳои чинӣ иҷора дода мешавад. дилмурод хоҷабердиев раиси идораи кишоварзии ноҳияи Қурғонтепа ва яке аз мансабдороне ки дар додани замини дигар кишоварзон ба сармоягузорони чинӣ ширкат доштааст гуфт замин бар асоси қарори ҳукумати Ӯзбекистон ба раёсат ё дирексияи навтаъсис дода мешавад. ӯ гуфт замин дар Ӯзбекистон мустақим ба хориҷиён иҷора дода намешавад. ба суоли ин ки чӣ тавр кишоварзони чинӣ соли гузашта дар ин заминҳо зироат киштанд, ӯ гуфт онҳо заминро аз раёсат ё ҳамон дирексияи навтаъсис иҷора гирифтанд. طبق قرار دیوان وزیران ازبکستان که ماه می سال 2025 تصویب شده است، چنین ریاست‌ها در ولایت اندیجان 6 ولایت دیگر ازبکستان تأسیس یافته است. این ریاست استفاده ثمرناک زمین را نظارت می‌کند و زمین‌های کشاورزی را موافق قانون گویا به سرمایه‌گذاران خارجی
یا محلی واگذار میکند. بیش از 20 دهقان تنها در یک ناحیه و تقریبا 50 نفر در سراسر ولایت اندیجان ازبکستان نیز دعوا دارند که با فشار حکومت پخته کشیده زیان مالی دیدند و قرضدار شدند. بعداً حکومت زمین‌های آنها را گرفته و دیرکسیا یا ریاست نو تأسیس داده است. این ریاست اکثر زمین‌ها را به شرکت‌های چینی می‌دهد که حالا در ازبکستان تعدادشان بیشتر شده است. تشکر مومین احمدی بود با خلاصه های یک تحقیق رادیوی آزادلیک درباره فشار به کشاورزان و به اختیار چینی ها دادن زمین دهقانان محلی. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. آنگونه که انتظار می رفت در ملاقات با وزیر انرژی تاجیکستان، امروز ژورنالیستان اساساً یک سوال را می دادند که آیا در موسم امسال محدودیت برق تا کی دوام می کند و تا کجا در ماه رمضان در ماه فوریه ساکنان با برق تامین می شوند؟ پاسخهای وزیر را ارشاد سلیمانی و برات یوسفی شنیدند. من مطمئنم که ما دلیر جمعه وزیر انرژی و ذخیره های آب تاجیکستان از احتمال کوتاه‌تر شدن رژه محدودیت انتقال برق خبر داد. او در جمع خبرنگاران توضیح داد که این کار با شرط ادامه یافتن بارش در ماه‌های آینده بستگی دارد. این چاره‌هایی که اندیشیده شدن امکانیت دادن که تا درجه یعنی سطح آب در آبانبار نارک در سطح ضروری نگاه داشتن و البته هم بارشات هم چراهای علاوه‌ای که اندیشیده استودن شهادت میدن که اینجا احتمالات برطرف کردن محدودیت انرژی برق وجود دارد. اما رسما معلوم نیست که این محدودیت برای چه زمان مقرر شده است و کی خاتمه می‌یابد. وزیر انرژی با سوال اینکه چرا آغاز و انجام و رژه محدودیت انتقال برق به ساکنان رسما اعلان نمی شود پاسخی مشخص نداد. وزیر انرژی گفت در حال حاضر رژه برق از ساعت 5 تا 8 صبح و از 17 تا 21 شام مقرر شده است. اما آنچه وزیر میگوید با شکایت های ساکنان در شبکه‌های اجتماعی موافقت نمی کند. وزیر وعده داد که در ماه رمضان که میانه های فوریه شروع می شود و مردم برق بیشتر خواهند داد. همچون در گذشته ما مخصوصا رژه وابسته به یعنی ماه شریف رمضان روایت می شود و حتی زیاد خواهیم کرد. سال 2025 بنا به معلومات وزارت انرژی که نزدیک به 24 میلیارد کیلووات ساعت نیروی برق استحصال شده است. این نشان داد بیش از 1.5 میلیارد کیلووات ساعت نظر به سال 2024 زیادتر است. از جمله دو چرخه نیروگاه راغون از آغاز فعال شدن تا کنون همگی 9.9 میلیارد کیلووات برق استحصال کردند. صرف نظر از زیاد شدن استحصال برق در تاجیکستان، همه ساله بیش از نصف مردم تاجیکستان از میانه های ماه سپتامبر تا پایان اپریل در یک شبانه روز همگی 6-7 ساعت برق دارند و خلاص. آنها این وضع را خیلی وزین و مشقت آور می‌دانند. و یک خبر، یک مقام وزارت کارهای داخلی روسیه گفت در این کشور در سال 2025 شمار شهروندان خارجی 10% کم شده از 6.3 میلیون نفر به 5.7 میلیون نفر رسید. الکساندر پریگوژن، سردار ریاست تحلیلی خدمات مهاجرتی وزارت کارهای داخلی روسیه، در کنفرانس با نام سیاست نو مهاجرت روسیه گفت کم شدن شمار خارجی ها به کاهش 25% نابالغان خارجی ربط دارد. برنامه در همین جا به آخر می رسد، ولی خبر و گزارش های بیشتر را درباره حادثه های تاجیکستان و جهان هر وقت خواستید از سامانه azadi.org پیگیری کنید. صحیفه های ما در شبکه های اجتماعی اینستاگرام، تلگرام و تیک تاک و فیسبوک هم در خدمت شما هستند. اگر شما هم خبر و معلومات مهمی داشتید و یا شاهد کدام رویداد شدید، لطفاً به ما عکس و ویدیو و پیام خود را فرستید. خدا نگهبان.